السلام عليكم، مرحبا بكم في قناة دزاير تيوب. 1 2 3 4، 1 2 3. تناهم يا جدك، تناهم يا خويا المقصر، يا خويا يا خويا. اليوم يفرح بيا مستر ابي. 1 2 3، ضربة القاضية. لا لا، ماشي ضربة القضية، مازال ضربة القضية. يا خويا الموت الباطئ يا خويا، بالعقل بالعقل يا خويا. كل يوم ضربة، كل يوم ضربة للمخزن يا خويا. الله يبارك يا خويا يا خويا. انتصارات بالجملة. نروح فقط للاقتصاد. اثيوبيا، موريتانيا، واليوم رئيس تاع غينيا بيساو. الجزائر اصبحت بوابة افريقيا. الله يبارك وربي يحمي بلادنا. ونزيدوا لها الدبلوماسية الجزائرية تقهر المخزن. كم أنا فخور ببلدي. زيارة رئيس البوليزاريو واستقباله بالأحضان من طرف الرئيس التونسي وأمام جمع كبير للرؤساء. نزيدوا لهم الزوجة، طرد عفوا العميل الريسوني شر طردة كركلة بالليل الشهيرة أمام حارس المرمى المغربي. المغربي. نزيدوا لهم الثالثة. قال لك شوف تيفي، موقع مغربي معروف عندهم، يكتب، نشوف، قال لك عاجل، رئيس غينيا بيساو يغادر منتدى تيكادويت احتجاجا على مشاركة الانفصاليين وفرضهم بشكل استفزازي من طرف سعيد قيس. لكن الرد الذي صعقهم اليوم زيارة الرئيس نفسه إلى الجزائر وباستقبال رسمي. شاهدوا. 1 2 3 4. نزيدوا لكم حاجة fort و fort بالبزاف، هذه يفهموها غير الجزائريين والمغاربة الأشراف. الجمهور الجزائري وعبر مواقع التواصل الاجتماعي وحتى في الشارع يدعون الأمير القطري أن يحضر الرئيس الصحراوي افتتاح كأس العالم. حنايا نطلبوا من الامير تاع قطر يستقبل الرئيس تاع الصحراء الغربيه باش نشوفوا في افتتاح كاس العالم، باش نشوفوا est-ce que هاد المغاربه راح ينسحبوا ولا راح يقعدوا. على خاطر شفنا قبل البارحه باللي كي استقبل الرئيس تاع تونس الرئيس تاع الصحراء الغربيه راهم منسحبوا. دوك نشوفوا est-ce que هاد الخطره ينسحبوا ولا لا لا. وحنا رانا ندعموا في فلسطين، ماناش ندعموا في اسرائيل. وأبشركم بأن مصادر دزاير تيوب تقول بأن زعيم البوليزاريو راح يحضر ويقعد مع الكبار ودزوا معاهم يا المخازنية. تحيا الجزائر، سلام. تحيا الجزائر.